نیاں بوٹاں جیڑیاں نا، اے وی ساریاں کچیاں کھلتیاں نا، تکو۔ انہاں نے اوپر تکنے پے، اتھا وی جنریٹر لگے آ، اس نے اوپر وی لگے آ۔ کجھ اپروں جیڑا نا لائی چھوڑے۔ باقی اے چیے جیڑے نا، اے تکنے پے کے پے آ، اے کے پے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، موجود ہاں رٹھوعہ خریام برج پر، اور تساں کی اج نے ولاگ وچ جیڑا رٹھوعہ خریام برج نی کمپلیٹ جیڑی ہے نا اپڈیٹ، او تساں نال شیئر کرساں۔ اور اس ٹائم میں بیٹھے ہاں، تساں تکنے پے ہو جناب بوٹ وچ، کیاں کہ بوٹاں جیڑیاں نا او کھلی گئیاں نے۔ اتھوں جیڑا ایک رونق لگی سی نا اسلام گڑھ تے میرپور، او ساری ختم ہوئی گئی۔ ادھر تکو جی، کیمرہ مین ادھر دسو ذرا، اے تکنے پے ہو، ساریاں بوٹاں جیڑیاں نا اے کھلی گئیاں۔ ٹھیک ہے، اے ماڑے ادھر جیڑا نا، اے تکنے پے پانی جیڑا بہت زیادہ آئی گیا وا۔ اے اتھا جیڑا سریا رکھنے سن، اے سو تکنے پے سامنے، اس جگہ بھی جناب اے سارا پانی آئی گیا وا۔ او اگے تک جیڑا نا، اے تک ہن اتھوں گزرنا مشکل ہوئی گیا وا۔ تے باقی ہے کہ تساں کی جناب اپڈیٹ دینے آں اتھوں بیس چوں وی، تے پھر تساں کی جناب لے کے جلساں ٹاپ اپر۔ تے تساں کی ٹاپ والی سائیڈ نی جناب اپڈیٹ دیساں، کٹنگ پروسیس دساں تساں کی میرپور والی سائیڈ نا۔ کل نے ولاگ وچ تساں تکیا سی جناب اسلام گڑھ سائیڈ نا جیڑا کٹنگ پروسیس تساں کی دسیا سی۔ تے تساں ساریاں نا بہت بہت شکریہ کہ تساں اس ویڈیو کی بہت زیادہ پسند کیتا ہوا ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں نال شیئر کرنے آں جناب پانیاں نی صورتحال وی۔ باقی بوٹاں اس سائیڈ نیاں تساں کی دسیاں نا، تساں کی دوئی سائیڈ نیاں بوٹاں وی جائی کے دسنے آں، او وی جناب اسے طرح ہی کھلتی ہیں۔ تے اچھو ہن جلنے آں، تے تساں نال ڈیٹیل شیئر کرنے آں رٹھوعہ خریام برج نی۔ تے ویلکم آنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ خریام برج نیو اپڈیٹ وچ۔ ایسا ویو تکنے پے ہو میرپور سائیڈ نا، اور اس سائیڈ تو جیڑا نا کٹنگ پروسیس ہون لگیا ہوا ہے۔ ٹاپ اپر بندے موجود ہیں اور تساں کی لے کے جلساں انشاءاللہ ٹاپ اپر بھی۔ اور سامنے سا تکو اسلام گڑھ سائیڈ، اسلام گڑھ سائیڈ نا جیڑا کٹنگ پروسیس ہے، او انشاءاللہ بہت جلدی جیڑا نا او فائنل ہوئی جاسی۔ اور اسلام گڑھ والی سائیڈ پر پہلے جیڑا نا کم سٹارٹ ہوئی جاسی، لاسٹ پلر نا اور سیکنڈ لاسٹ پلر نے درمیان جیڑا نا او سریے ہریے نا کم جیڑا او وی سٹارٹ ہوئی جاسی۔ تے پھر انشاءاللہ تساں کی او سارا ویو وی دساں۔ ویسے تے انشاءاللہ تساں کی میں ہوئی سکنا ہے کہ ایک دو دن تک تساں کی دوبارہ اس طرح جیڑا کٹنگ پروسیس ہے نا، او میں تساں کی ڈیٹیل نال دساں۔ کیا کہ کل جیڑا نا او بوٹ والے جیڑا کافی مسئلہ کیتا، اس وجہ تو جیڑا نا تھوڑا جلدی جانا پئی گیا۔ تے انشاءاللہ جس دن میں ہن جاساں نا ادھروں بائی روڈ اسلام گڑھ، تے اس دن میں تساں کی انشاءاللہ اس نا کمپلیٹ ریویو دیساں۔ تے باقی جناب پانی جیڑا نا او لگاتار اپ ہوئی رہیا وے، جس طرح کہ میں تساں کی پہلے بھی دسیا وے، اے ساری جگہ جیڑی ہے نا، پہلے کتھا تک اساں جانے ساں، لیکن ہن اے سارا ایریا جیڑا نا، اے پانی پانی ہوئی گیا وے۔ اور اسے وجہ تو جیڑا نا بوٹ سروس جیڑی ہے، او اتھا بند کر چھوڑی ہے کہ کوئی پتہ نہیں ہونا، کوئی سیلابی ریلا جیڑا وے، او اس نے اندر شامل ہوئی جائے یا اچانک کوئی حادثہ بھی پیش آئی سکنا وے۔ باقی اے جیڑی جگہ نا، تکو ہن کیسا زبردست جا ڈیزائن بنی گیا وے۔ اتھوں جیڑا نا، اے مٹی کٹی کے نا، تے بن بنایا سی۔ تے او ہن اتھوں تکو کیسا زبردست ڈیزائن بنی گیا۔ اتھوں سٹارٹ ہوئی رہیا وے، تے اس کارنر وچ، اتھوں پھر ادھر، اتھوں پھر اتھوں اندر پار، ٹھیک ہے، اتھوں پھر ادھر، ٹھیک ہے۔ تے اور اس نے نال تکو پانی ہن کسا کری گیا وے۔ موسم جیڑا وے بہت زبردست ہے، جیڑی گزشتہ بارشاں جیڑیاں ہوئیاں نا، اس نے نال موسم جیڑا بہترین ہوئی گیا وے۔ ہوا جیڑی ہے نا، او بھی اس جگہ پر بہت سوہنی چلنی پئی ہے۔ اچھا، میں ہن تساں کی لے کے جلنا پلا نی دوئی سائیڈ، اور تساں کی اس سائیڈ نا بھی ویو کرانے آں، تاں پھر تساں کی لے کے جلساں جناب ٹاپ پر۔ پہلے اس سائیڈ سا، ہن اتھوں میں تساں کی لے کے جلنا واں اس برج نی دوسری سائیڈ، اور تساں کی اس سائیڈ نا ویو بھی کرانے آں۔ ادھر پانی نی کیا صورتحال ہے، اور بوٹاں بھی تساں کی دسنے آں اس سائیڈ پر چلنی ہیں۔ آواز محسوس ہونی ہوسی، اتھا اپر جنریٹر لگے، پتہ نا تساں کی۔ نال اس وجہ تو جیہڑا نا اتھا شور جیہڑا کافی آئی رہیا جنریٹر نا۔ اے دیکھو جی، اس سائیڈ جیہڑیاں بوٹاں جیہڑیاں نا، اے وی ساریاں کچیاں کھلتیاں نے، دیکھو۔ انہاں نے اپر تکنے پے، اتھا وی جنریٹر لگے آ، اس نے اپر وی لگے آ۔ کجھاں اپر جیہڑا نا لائی چھوڑے۔ باقی اے ٹھیک ہے جیہڑے نا، اے تکنے پے کے پے آ، نکے پے آ۔ ٹھیک ہے، اک او پار پیا ہویا ہے، ٹینٹ لگے ہویا ہے اسے جگہ پر۔ باقی ادھروں جناب نا پانی نی رفتار تکو، کتنی تیزی نال پانی آئی رہیا ہے، تکو۔ واؤ۔ بہت تیز رفتار ہوئی گئی ہے اچانک ہی پانی نی۔ جی جناب، بیس چوں ساری صورتحال تساں نال شیئر کیتی ہے۔ اچھا، ہن جلنے آں رٹھوا ہریام برج ٹاپ اپر۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوا ہریام برج نی ٹاپ اپر۔ سب تو پہلے تساں بیس چوں سارا ویو تکیا ہوا ہے، اور اس سائیڈ تساں کی دسیا کہ کٹنگ پروسیس جیہڑا ہے او کنٹینیو ہے، اور پانی نی کیا صورتحال ہے او تساں نال شیئر کیتی ہے۔ اور ہن آئی گیا جناب ٹاپ اپر، اور ٹاپ اپر تساں کی پہلے جیہڑا ہے او پانی نا سارا ویو دساں۔ تکو تساں کہ پانی جیہڑا ہے او بہت زیادہ اوپر آئی گیا ہے، اور جتنیاں وی ڈونگیاں جگہاں سن او ساریاں جیہڑیاں نا او بھرن گیاں نا، اور اس نی وجہ تو جیہڑا نا ہن جیہڑا پلین ایریا نا اس وچ پانی جیہڑا ہے او بہت جلدی نال پھیلن لگیا ہے۔ اور کچھ دناں تک جیہڑا ہے اس پل نی جتنی وی بیس ہے نا او ساری پانی نال بھرن جاسی۔ پھر تے بیس آلی سائیڈ اپروں جیہڑا ہے اساں ویو نہ تکی سکن لگے، کیونکہ نہ تساں کی تکائی سکنے آں، کیونکہ بوٹ سروس ہے جیہڑی او وی آلریڈی بند ہوئی چکی ہے، کیونکہ پانی بہت زیادہ ہوئی گیا ہے اور اتھوں جیہڑا ہے اتنا ہیوی سامان، بائیک اور بندے جیہڑے لئی کے پار جانے مشکل ہوئی جانے سن۔ خدا نخواستہ کوئی حادثہ وی پیش آئی سکنا سی۔ تے کیونکہ پانی نا جیہڑا اک لیول ہے نا، او بہوں ہائی ہوئی گیا ہوا ہے اور اس نی سپیڈ جیہڑی ہے نا، او بہوں زیادہ ہوا ہے اور آندھی اور طوفان وغیرہ چلنا تے اس نے وچ جیہڑا لہراں جیہڑیاں نا، او بہوں زیادہ تیز ہوئی جانیاں۔ تے اے سی سارا جناب ویو ٹاپ نا، اور ہن تساں کی لئی کے جلساں جناب بالکل اینڈ پر، اور تساں کی کٹنگ پروسیس دساں۔ اور تساں کی اگین جیہڑا وا میں اے چیز بانا جلاں کہ اے کٹنگ پروسیس جیہڑا وا اے ایف ڈبلیو والے کری رہے ہن، کیونکہ انہاں اس نے ڈیزائن وچ جیہڑا وا او تبدیلی کیتی ہے، کیونکہ اے پل جیہڑا وا پہلے چائنیز کمپنی کول سی اور انہاں اپنے حساب نال اس نی ڈیزائننگ کیتی سی، لیکن ہے کہ انہاں اے کم چھوڑی چھوڑیا سی۔ تساں کی پتہ وا کہ کتنے سال اے پروجیکٹ بند رہیا وا۔ لیکن اگین جیہڑا وے اس نے چ بے شمار جیہڑا وے کچھ آئیڈیاز ہن کہ جی اتھوں رسیاں نا پل بنے یا اس تے لوہے نا پل بنسی، لیکن ہے کہ کنکریٹ نا پل بنسی ہے۔ لیکن اس نا جیہڑا ڈیزائن ہے نا، اس کی انہاں ایف ڈبلیو والے چینج کیتا ہوا ہے۔ اس وجہ تو جیہڑے آخری دوئے پلر ہیں نا، انہاں نی جیہڑی ہائٹ سی نا، اس کی کم کری رہے۔ اور جتھا تک اساں کی گاڈر نظر آئی رہے نا، اتھا تک انہاں نی کٹنگ ہوسی۔ اسلام گڑھ سائیڈ پر تے بہت زیادہ کٹنگ ہوئی گئی ہے، لیکن میرپور والی سائیڈ پر جیہڑا وا اجے کٹنگ پروسیس رہنا وا، اور کچھ دناں تک جیہڑا وا انشاءاللہ اے وی فائنل ہوئی جاسی۔ اور پھر نیکسٹ جیہڑا پروسیس ہے نا بیم نا، سیکنڈ پلر تو لے کے لاسٹ پلر تک انشاءاللہ وہ مکمل ہوسی۔ تے باقی اے کہ تساں تکن لگے ہوئے ہو اتھوں ویو کہ کم جیہڑا وا او کنٹینیو ہے، اور ہن میں تساں کی لے کے جلساں بالکل کولوں جائی کے تساں کی دساں کہ بہت زیادہ اے سخت کم ہے، اور اس دی وجہ تو اس نے اندر جیہڑا نا بہت زیادہ ٹائم لگی رہیا ہے، کیونکہ بڑی احتیاط نال اس کی جیہڑا نا او توڑی رہے نے، کیونکہ خدا نخواستہ اگر اس نے ذرا جی بے احتیاطی ہوئے تے نقصان نا خطرہ ہونا ہے۔ تے باقی ہے کہ جناب، ایہہ سارا تساں کی آخنا سی۔ اور اس تو بعد ایہہ سی کہ کل جڑا ایک میسج وی آیا سی کہ جی مڈل وچ اس نے پلر نہیں بنن لگے۔ میں اگین جڑا نا کتنے ولاگ چ آخیا، لیکن ہے کہ کوئی بھی بندہ جڑا فرسٹ ٹائم ولاگ تکنا نا تو لازمی کمنٹ ایہہ کرنا ہے کہ اس نے مڈل وچ پلر نہیں بنن لگا۔ تے بالکل جناب اس نے مڈل وچ پلر نہیں بنن لگا۔ تے دوسرا نمبر ہے، سامنے تساں تکنے پے ویو اسلام گڑھ سائیڈ نا۔ اور ہن تساں تکو کلوز، کیاں کہ ہن ماڑی آواز جڑی ہے تساں کی صحیح نہیں اچھن لگی، تے پھر اس تو بعد تساں نال کولوں اجازت چاہساں۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔